اسلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ريسيپي پن ويل پزا جي آج مين پن ويل پزا بنا رهي هون جو ڇوٽي ڇوٽي سي هم ڇوٽي سائز ۾ پزا هونگي اور بهت هي زبردست یہ ريسيپي هوگي بچون ڪي لئي بنا سڪتي هين پارٽي ڪي لئي بنا سڪتي هين ٺيڪ هي تو سب سي پهلي همين جو چاهيي چيز وہ هي یہ ميجرنگ ڪپس دو ڪپ یہ ميدا ٺيڪ آ ٻه ميجرنگ ڪپ هي ميدو آ ان سان گڏ گڏ آهي هي هڪڙو ٽي اسپون کنڊ ۽ هڪڙو ٽي اسپون لوڻ ايڪ ٽي اسپون نمڪ هي ايڪ ٽي اسپون چيني هي اور دو ٽيبل اسپون جو هي وہ ڪوڪنگ آئل هي اس ڪي علاوه ايڪ ٽيبل اسپون ڦيٽا هوا دهي اور همين چاهيي نيم گرم دودھ ٺنڊا نهي هونا چاهيي اور نيم گرم ٿورا سا پاني ٺيڪ آ سو هي ٻه چمچا ٻه ٽيبل اسپون آهي آئل هڪڙو ٽيبل اسپون ڦيٽيل ڏهي آهي نيم گرم کير آ ٿڌو بلڪل نه هجڻ کپي ۽ نيم گرم پاڻي آ ان کان علاوه هي هڪڙو ساشي آهي جيڪو ييسٽ جو بازار ۾ هي عام اويليبل آهي ييسٽ جو هڪڙو ساشي. سڀني کان پهريون ته هي جيڪو نيم گرم پاڻي آ ٿوري پاڻي ۾ اسان هن ييسٽ کي جيڪو آهي مڪس ڪنداسين. اس ييسٽ کو هم ڊالين گي ٿوڙي سي نيم گرم پاني ۾ اور اس کو اڇي طرح مڪس ڪرني ڪي بعد هم اس کو بھگو دين گي. بسم الله الرحمن الرحيم یہ ديکين هن کي ڀڄائينداسين ييسٽ کي هلڪي گرم پاڻي ۾ ۽ رکي ڇڏينداسين سائيڊ تي ٺيڪ آ هي ڏسو هي هن جي شڪل هوندي یہ اس کی شکل ہوگی اس کو رکھتے ہیں سائیڈ پہ اس کے ساتھ اب یہ نمڪ اور چيني ٺيڪ آ لوڻ ۽ کنڊ اسان هن ۾ وجهنداسين ميدي ۾ ان سان گڏ گڏ وجهنداسين هي ٻه ٽيبل اسپون آئل دو ٽيبل اسپون یہ آئل بھی ہم اس میں ڈال دیں گے اور ایک ٽيبل اسپون ڦيٽا ہوا دہي ٺيڪ آ هي ڦيٽيل ڏهي هڪڙو ٽيبل اسپون اها به اسان هن ۾ وجهون ٿا هاڻي انهن سڀني شين کي ڪنداسين مڪس ان تمام چيزون کو هم اڇي طرح سي مڪس ڪرين گي تاڪه يي آئل اور دهي اور چيني نمڪ سب اس ۾ مڪس هو جائي ٺيڪ آ سو هي هڪڙو چوري جي شڪل ٺهي ويندي هن جي چورو جيئن ٿيندو آ ڀور ڀريل ائين اسان هن کي مڪس ڪنداسي ته جيئن اسان جون جيڪي به شيون هن ۾ وڌيون آهن اهي سڀ چڱي طرح پراپرلي مڪس ٿي وڃن ٺيڪ هي تو یہ ضروري ہے اس کو پہلے آپ اس کو اچھی طرح مکس کریں اچھی طرح چورا کر لیں آٹے کو تاکہ یہ گھی اور دہی وغیرہ جو بھی ہم نے اس میں ڈالا ہے وہ سب جو ہے پورے آٹے میں اچھی طرح سے مکس ہو جائے سو هي مڪس ڪرڻ کان پوء هاڻي اسان هن ۾ شامل ڪنداسين اهو ييسٽ یہ ييسٽ اس کو اچھی طرح پہلے مکس کریں پانی میں اور پھر اس کو ہم کریں گے اس میں شامل ٺيڪ آهي ييسٽ هن ۾ پئجي ويو هاڻي ان کي به اسان چڱي طرح هن ۾ ملائينداسين چمچ سي به اتار ليتي هون ٺيڪ آهي سو هي پوري هن اٽي ۾ ڪنداسين مڪس پراپرلي ۽ ان کان پوء اسان هن کي ڪنداسين ڳوهڻ شروع اٽي کي پهلي یہ ساري چيزیں اب جو کمي ہوگی وہ ہم دودھ ڈال کر پوری کریں گے اس کو سخت آٹے جیسا گوندنا ہے جیسے ہم عام طور پہ روٹیوں کا آٹا گوندتے ہیں لیکن یہ تھوڑا سخت ہونا چاہیے سو هاڻي هي اسان جو هن ۾ چڱي طرح سان مڪس ٿي ويو آهي جيڪو جيڪو ڪجهه به اسان هن ۾ ایڈ کيوسي ہر چیز اچھی طرح مکس ہو گئی اب یہ نیم گرم دودھ جو ہے یہ دیکھیں یہ تھوڑا تھوڑا ڈال کے ہم اس کو گوند لیں گے ایک دم سے سارا نہیں ڈالنا آٹا پتلا ہو جائے گا تو بات نہیں بنے گی اور یہ یاد رکھیں کہ آپ کا جو میدا ہے یسٹ ہے جو بھی چیزیں اس میں ہم ڈال رہے ہیں وہ سب نارمل ٹیمپریچر پہ روم ٹیمپریچر پہ ہونی چاہیے اور پانی اور دودھ نیم گرم ہونا چاہیے کوئی بھی اس میں ٹھنڈی چیز ہم نہیں ڈال سکتے ورنہ اس کا جو مقصد ہے یہ گرمی میں رائز ہوگا گرمی میں پھولے گا تو اگر یہ ٹھنڈا ہوگا تو اس کو پھولنے میں بہت ٹائم لگے گا ٺيڪ آ ۽ ڏاڍي محنت ۽ مشقت جو ڪم آ سولو ڪم ناهي پر اهو آهي چوندا آهن ته خفي سان گڏ نفعو آ ٺيڪ آ نه محنت ڪبي ته ان جو ڪجهه نتيجو به نڪرندو سو هن کي پراپرلي ڳوهڻو آ سهڻي نموني. थोड़ा थोड़ा खीर शामिल करना वेंदासीं। दूध का छींटा इसमें लगाते जाएं और इसको गूंदते जाएं। इसको इतना स्मूथ गूंदना है कि इसमें गुठलियाँ बाकी नहीं रहें। ठीकु आहे, हीउ बिल्कुलु लसो अटो हुजे जंहिंमें का ॻोढ़ी या ॻंढो अटे जो न हुजणु खपे। अगर ये ऐसे उल्टा सीधा गूंदा हुआ होगा तो रिज़ल्ट इतना अच्छा नहीं आएगा। ठीकु आहे न। सो हिनखे असां चङी तरह सां ॻोहींदासीं। तव्हांजे साम्हूं थी मां सॼो प्रोसेस कयां जीअं तव्हांखे आइडिया हुजे त केतिरी देरि लॻे थी, केतिरो टाइम थो लॻे। ठीकु आहे न। और इसको जब हम रखेंगे कुछ देर के लिए, आधा घंटा 1 घंटा, इसका टाइम मैं आपको फ़िक्स नहीं बता सकती क्योंकि ये बहुत ज़्यादा गर्मी में जल्दी राइज़ हो जाता है और कम गर्मी हो या सर्दियां हों तो ये उसको बहुत टाइम लगता है। इसलिए डिपेंड करता है कि मौसम क्या है। आजकल गर्मी है तो मेरा अंदाज़ा है कि 1-1.25 घंटे में ये हो जाएगा। ठीक है, सो ही प्रॉपरली हाणे मां ॻोहियां थी हिनखे ॿिन्ही हथनि सां। ऐं हाणे असां हिनखे ढके रखी छॾींदासीं। अब ये इसके ऊपर थोड़ा सा दूध बचा हुआ है, 2-3 ड्रॉप्स वो मैं इसके ऊपर लगा रही हूँ। इसको ढककर जो है वो हम छोड़ देंगे ताकि अच्छी तरह से ये फूल जाए और जो इसकी शक्ल हमें चाहिए वो हमें नज़र आनी चाहिए। अभी आप देख लें कि ये कितना दिख रहा है। ठीक है, हिन महिल तव्हां ॾिसो त हीउ केतिरो पियो ॾिसजे। ऐं असां हिनखे ढके रखंदासीं ऐं पोइ मां टाइम तव्हांखे ॿुधाईंदमि त केतिरी देरि खां पोइ मां हिनखे खोलियो आहे त तव्हांखे ख़बर पइजी वेंदी। ऐं हीउ ॾिसो त ढक मां हिनखे जेको ॾियां थी न उहो मथे आहे, ऊंचा ढक्कन में इस पे लगा रही हूँ जो आटे के साथ बिल्कुल भी नहीं चिपक रहा, क्योंकि आटा फूलेगा जब राइज़ होगा तो ख़ुद ही ढक्कन तक आ जाएगा। ॾिसो अटो मां पासे ते रखियो आहे, जो डो हमने बनाया है उसको साइड पे रख दिया, ज़ाहिर है उसको टाइम लगेगा, तब तक जो है हम ये बनाएंगे इसकी टॉपिंग। तो ये चिकन है 1 पाव बोनलेस, जिसकी इतनी छोटी छोटी सी बोटियाँ मैंने कर ली हैं। बिल्कुल इसको चॉप कर लें, कीमा हो तब भी चलेगा। इसमें मैं चुटकी भर नमक डाल लूँगी, ठीक है। और ये डालेंगे हम इसमें तिक्का मसाला, या तो तिक्का मसाला हो या तंदूरी मसाला, किसी भी ब्रांड का, किसी भी अच्छी कंपनी का आप ले सकते हैं। 1 टी स्पून भर के मैं इसमें डाल दूँगी, ठीक है। उसके अलावा हम इसमें डालेंगे 2-3 टी स्पून ऑयल। हिन में असां 2 या 3 टी स्पून जेका आहिनि ऑयल विझंदासीं, 3 थी विझां, छो त हिन में थोरो ई तेल खपे। हिनखे असांखे प्रॉपर फ्राई नाहे करिणो, इसको हम फ्राई नहीं करेंगे, बस इसमें थोड़ा सा तेल हम मैरिनेशन में डाल रहे हैं। अब डालेंगे 2 चम्मच दही, ठीक है। 2 चमचा असां हिन में विझूं था ॾही। ऐं हाणे हिननि सभिनी शयुनि खे असां मिक्स कंदासीं ऐं पोइ असां हिन चिकन खे रखंदासीं मैरिनेट करण लाइ, छो त असां वटि इलाही टाइम आहे। अटो जेसि ताईं असांजो राइस थिए, ठीक है, जब तक हमारा आटा जो है वो राइस होगा, पकाने के लायक होगा, तब तक हमारे पास बहुत टाइम है, तो हम ये दूसरे काम कर लेंगे। इसको भी मैं आधे घंटे के लिए मैरिनेशन के लिए छोड़ दूँगी। सो अधु कलाक हिनखे छॾींदासीं चङी तरह सां। हे मसालो थोरी चपटी लूण जी, छो त लूण मसाले में बि हूंदो आहे, ऐं 2 टेबल स्पून ॾही, 2 या 3 टी स्पून ऑयल, इहो विझी असां हिनखे हाणे चङी तरह मिक्स कयो आहे ऐं असां हिनखे ढक ॾेई छॾे ॾींदासीं मैरिनेशन जे लाइ। ऐं विच विच में हिनखे उथलाईंदा रहंदासीं। इसको ढककर मैं छोड़ देती हूँ, बीच बीच में हम इसको पलटते रहेंगे। इसको ढक दिया है मैंने, साइड पे कर लेते हैं। और अब हम काटेंगे कुछ सब्जियां। हाणे सब्जियूं असांखे 3 खपंदियूं। शिमला मिर्च खपे, टमाटर खपे हिकिड़ो, ऐं हिकिड़ो नंढड़ो बसर, ठीक है। ये 3 सब्जियां हमें इसमें डालनी हैं। एक शिमला मिर्च है, टमाटर है, टमाटर सख्त होना चाहिए, और एक छोटी सी प्याज। सबसे पहले तो हम इसकी शिमला मिर्च की जो है इसको काटेंगे और इसके बीज निकाल लेंगे, ठीक है। शिमला मिर्च जा असां ॿिज कढंदासीं, ॿिज बिल्कुलु बि नाहिनि विझणा। सो इनखे कंदासीं बिल्कुलु खाली, ठीक है। शिमला मिर्च के बीज निकाल लेंगे, बीज नहीं डालने। ये हो गया। और अब इसको जो है बारीक हमें चॉप करना है। क्वांटिटी आप कितनी डालना चाहते हैं, वो आपकी मर्ज़ी है, ٺيڪ آهي؟ توهان کي گهڻو کپي، توهان گهڻو وجهو، گهٽ کپي ته توهان گهٽ وجهو. پنهنجي اها مرضي آهي، پنهنجي پسند آهي ته ڪنهن کي ان شيء جو ڪيترو ٽيسٽ پسند آهي. سو منهنجو خيال آهي ته مان هن ۾ اڌ شملا مرچ ته وجهندم، ٺيڪ ہے؟ تو مين اس ۾ ڊالونگي تقريبن آڌا شملا مرچ. یہ اس طرح سي ڇوٽي ڇوٽي پيسز ڪرني. اهڙي طرح سان ننڍا ننڍا پيسز ڪنداسي. ٻج هن جو ڪڍي ڇڏيوسي سڄو ۽ اسان هن کي هاڻي ڪٽيون ٿا. ٽماٽر به هاڻي ڪٽينداسي، باقي بصر اسان هاڻي نه ڪٽينداسي. یہ ياد رکين کہ پیاز کو کاٽ کے بہت دیر تک مت رکھیں، اس سے وہ زہر اس میں پیدا ہوتا ہے، کچھ کوئی ایسا کیمیکل چینج آتا ہے۔ کٹی ہوئی پیاز جو بہت دیر سے رکھی ہوئی ہو، تو وہ آپ کی صحت کے لیے صحیح نہیں ہوتی، ٺيڪ آ؟ سو بصر مان هاڻي نٿي ڪٽيان، ڇو ته منهنجي پزا پچڻ ۾ اڃا دير آ۔ پزا کے پکنے میں ابھی بہت دیر ہے، کیونکہ جب تک میرا ڈو رائز ہوگا، پھول جائے گا، تب تک جو ہے وہ میں اس کو پکا نہیں سکتی، ٹھیک ہے؟ اور اس لیے پیاز میں ابھی نہیں کاٹوں گی۔ هي ڏسو، ٽماٽر ڊي سيڊ کرنا ہے۔ اس کا جو بھی اس میں جوس ہے، لکوڈ ہے، اور جو بیج ہیں، وہ نکال دیں، ورنہ یہ آپ کا پزا جو ہے وہ سوگي ہو جائے گا، ٺيڪ آ؟ پزا سڄو آلو آلو ٿي ويندو، گهميل ٿي ويندو، ان ۾ اهو مزو نه ايندو. ته ٻج هن جا ڪڍي ڇڏڻا آهن بلڪل چڱي طرح سان. هن جو جوس به جيڪو اندر ٻجن سان گڏ آهي، گودو، اهو به ڪڍي ڇڏڻو آهي. ايڪ ٽماٽر اس ڪي ليي بهت هوگا، ٺيڪ آ؟ سو هي سڄو پروسيس مان بلڪل توهان جي سامهون ان لاء ٿي ڪيان، نه ته ڪٽڻ کان پوء به مان توهان کي ڏيکاري پئي سگهان، ڪاٽي ڪي بعد ۾ دکا ديتي، ليڪن نهين، وہ آپ کو پتا ہونا چاهيي کہ میں کر کیا رہی ہوں۔ تو یہ اس طرح سے اچھی طرح سے سارے جو بیج ہیں، وہ نکال دینے ہیں۔ سارا جوس جو ہے ٹماٹر کا، وہ بھی نکل جانا چاہیے، اور کوشش کریں کہ سخت ٹماٹر آپ لے لیں ایک، اور اب اس کے بھی اتنے ہی سائز کے ہم کاٹیں گے پیسز، جیسے ہم نے مرچ کے کاٹے۔ اور آخر میں جب ہم پیاز ڈالیں گے، یہ پیاز میں تب کاٹوں گی جب پکانے کا ٹائم آئے گا، تو اس کے بھی اسی طرح سے چھوٹے چھوٹے چنکس، چھوٹے چھوٹے کیوبس کاٹنے ہیں، ٺيڪ آ؟ سو هي ٽماٽر به اسان جو ڪٽجي پيو ۽ ڊو اسان رائس ٿيڻ لاء رکيو آهي. چڪن ميرينيشن جي لاء ريڊي آ، ميرينيٽ ٿئي پيو۔ یہ اس طرح کے جو کام ہے نا گھر میں کرنے سے، وہ تھوڑی سی محنت تو لگتی ہے، لیکن مزہ بہت آ جاتا ہے۔ گھر والے خوش ہو جاتے ہیں، بچے خوش ہو جاتے ہیں، ایک رونق سی لگتی ہے، خوشی ہوتی ہے چھوٹے بڑوں سب کو کہ کچھ اچھا بن رہا ہے گھر میں۔ حالانکہ آج کل تو ہر چیز جو ہے وہ ایک فون کال پہ موجود ہے، لیکن جو خود کا اپنے ہاتھ سے کیا ہوا کام ہو، اس کی بات ہی کچھ الگ ہے، ٺيڪ آ؟ سو هي ٽماٽر ۽ شملا مرچ ريڊي آ۔ بصر مان هتي رکان ٿي، اهو اينڊ ۾ ڪٽيندم وجهڻ مهل۔ سو هاڻي اسان ويٽ ڪنداسين، اسان جو ڊو رائس ٿي وڃي ۽ اسان جو چڪن ميرينيٽ ٿي ويندو، ته ان کان پوء مان، اچھا، یہ میں ابھی آپ کو بتا دیتی ہوں، یہ میں دکھاؤں گی نہیں۔ اس کو پلٹ دیتے ہیں اچھی طرح سے۔ اس میں دہی ڈالا تھا، تھوڑا سا آئل ڈالا تھا، اور اس کا اپنا چکن کا پانی بھی نکلے گا۔ اسی پانی میں ڈھک کر میں اس کو ہلکی آگ پہ پکا لوں گی، تاکہ اس میں اچھی طرح سے جو ہے یہ بوٹیاں گل جائیں۔ بہت چھوٹی بوٹیاں ہیں، چکن ویسے ہی جلدی گلتا ہے، اور یہ تو اتنی ٹائنی، اتنی اتنی سی بوٹیاں ہیں، اتنے اتنے سے چنکس میں نے بنا لیے ہیں اس کے، تو یہ بہت جلدی گل جائیں گے۔ تو ابھی تھوڑی دیر کے بعد میں اس کو پکا لوں گی، اور پھر اس کو میں آپ کے ساتھ شیئر کروں گی۔ جیسے ہی میرا ڈو رائز ہوتا ہے، میں واپس آتی ہوں آپ کے ساتھ۔ هن اٽي کي تقريبن سوا ڪلاڪ ٿي ويو آهي، سوا گھنٹا اس کو ہو چکا ہے کہ اس کی، اور یہ اچھی طرح سے پھول چکا ہے یہ، ٺيڪ آهي؟ هي ڏسو، چڱي طرح ڦنڊي چڪو آهي۔ هن کي اسان وري به رکون ٿا سائيڊ تي، اور اس کو ہمیشہ گرم جگہ پہ رکھنا چاہیے، اس لیے میں نے اس کو کچن میں ہی رکھا تھا۔ اور اس کے بعد چڪن جو میں نے ميرينيٽ کیا تھا، وہ پڪ رہا ہے، ٺيڪ آ؟ هي چڪن، ان جو پنهنجو پاڻي، ڏهي جيڪا وڌي هن ۾، ان جو پاڻي اهو هن ۾ پچي پيو۔ سو اسان هن کي واپس رکون ٿا هتي پچڻ جي لاءِ۔ ۽ هاڻي جيڪو آهي، هي آهي چيز۔ یہ چیز ہے چیڈر چیز، ٹھیک ہے؟ اس کا جو ریپر تھا، وہ میں نے پھینک دیا ہے، تو اس کو بھی میں نے فریج سے نکال کے، فریزر سے نکال کے رکھا ہوا تھا کافی دیر سے، تو اب یہ نرم ہو چکا ہے، تو اس کو بھی ہم کاٹ لیں گے، سلائسز کر لیں گے اس کے۔ یا آپ چاہیں تو جب بالکل ٹھنڈا ہو، جمع ہوا، فریزر سے نکال کے آپ اس کے کدوکش بھی اس کو کر سکتے ہیں، ٺيڪ آ؟ ڪدوڪش تي به توهان هن کي گريٽ ڪري سگهو ٿا۔ مان هن کي ڪٽي ائين ڇريء سان ئي سلائس ڪندم. بسم الله الرحمن الرحيم. اسڪي بلڪل پتلي پتلي سي سلائس ۾ ڪاٽ رهي هون. ٺيڪ آهي، سنهڙا سنهڙا هن جا مان سلائس ڪٽيندم ۽ ان کان پوء رينڊملي مان هن کي چيز کي ٿورو چاپ ڪري ڇڏيندم. ये देखिए इस तरह से पतले पतले स्लाइस में इसके काट रही हूँ। उसके बाद में इसको रैंडमली चॉप कर दूंगी। बिल्कुल चूरा भी नहीं होना चाहिए और बहुत मोटे मोटे टुकड़े भी नहीं होने चाहिए। موزريلا چيز به وجهي سگهجي ٿو پر مون کي چيڊر چيز پسند آهي، ان ڪري مان اهو ئي يوز ٿي ڪيان هن ۾. ٺيڪ آ، سو هي سڄو ائين ڪٽي پيسز ڪري ۽ مان هن واپس هن پليٽ ۾ وجهي رکان ٿي. ان کان پوء اهو بصر به مان ڪٽيندم. ابھی یہ پیاز کاٹنے کا جو ہے وہ ٹائم ہے، کیونکہ اب ہمارا جو ڈو ہے وہ رائز ہو چکا ہے اور چکن بھی ہمارا تقریباً پکنے والا ہے، تو ہم اس کو پیاز کو ابھی کاٹ لیتے ہیں. ٺيڪ آ، سو هي آهي بصر. اسی طرح اتنے ہی پتلے پیسز کرنے اس کے جیسے ہم نے شملہ مرچ کے اور ٹماٹر کی کیے تھے. هي ڏسو بصر به ڪٽجي ويو ۽ چيز به ريڊي آهي. هنن ٻنهي کي سائيڊ تي رکنداسين ۽ چڪن اسان جو تقريبن پچي ويو آهي، ته باهه ٿوري تيز ڪري اسان هن جو پاڻي خشڪ ڪنداسين. چڪن جو هي وہ بلڪل پڪ چڪا هي، اس ليي هم ٿوري سي آگ تيز ڪر ڪي اس کا پاني جو هي وہ بلڪل ڊرائي ڪر دين گي، تاڪه اس ۾ ڪوئي نمي ڪجھ به نه رهي. ٺيڪ آ، سو هن کي بلڪل ڪمپليٽلي اسان کي سڪائڻو آ ۽ هن کي پاڻي کي سڪائڻ کان پوء اسان هي هڪڙو ڪوئلو آهي، اس کوئلے کو ہم کریں گے گرم. اس کا چولہا میں ٹرانسفر کر رہی ہوں تاکہ یہ اس چھوٹے والے چولہے پہ میں کوئلہ گرم کر سکوں اور بڑے والے چولہے پہ اس کا پانی خشک ہو جائے گا۔ اس کو پھر ہم دیں گے دھوئیں والا دم تاکہ جو اس میں باربی کیو خوشبو آ جائے۔ ٺيڪ آهي، هي ڪوئلو ٻرندو چڱي طرح سان ۽ هن جو چڪن جو پاڻي هتي خشڪ ٿيندو، ان کان پوء اسان هن کي ڏينداسين ڌونئون. 2 منٽ بس ويٽ ڪجو. هي ڏسو پاڻي بلڪل ڊرائي ٿي ويو آهي، پاني اس کا خشڪ هو چڪا هي۔ آگ ۾ بند ڪر رهي هون اور اس ڪي بيچ ۾ هڪ گڙها سا بنائون گي۔ ان وچ ۾ ائين هڪڙي جاء ٺاهي، اسپيس ٺاهي چڪن جي وچ ۾ هڪڙو کڏو ۽ اها ئي پيالي مان هن جي سينٽر ۾ رکان ٿي. ٺيڪ آ، ۽ ڪوئلو منهنجو ٻري پيو هتي۔ اب یہ جلتا ہوا جو کوئلہ ہے، سب سے پہلے تو میں آگ بند کر رہی ہوں۔ کوئلہ اٹھا کے اس پیالي ۾ ڈالیں گے۔ ٺيڪ آ، ۽ اسان هن جي مٿان وجهنداسي ڪجهه ڊراپس تيل جا۔ تيل ڪي ڪجهه ڊراپس ڊالي اور اس کو ڍڪ دیں۔ ٺيڪ آ، سو هن ۾ اهو ڌونئون جيڪو آ دم اچي ويندو پراپر ۽ هي چڱي طرح سان هن ۾ باربيڪيو جي خوشبو اچي ويندي۔ ٺيڪ هي، اس جلتي هوئي ڪوئلي پي ڪجهه دو تين ڊراپس جو هي آئل ڪي ڊالي هين اور اس ڪو دم the ديا هي۔ تب تڪ هم آٽي ڪو دوباره گوند ليتي هين۔ اڇا، هيء آهي بيڪنگ ٽري جنهن ۾ مان هي پزا ٺاهي ۽ ڊائريڪٽ هن ۾ رکندم۔ ته سڀني کان پهريون مان هن کي گريس ٿي ڪيان آئل سان۔ ٺيڪ هي، یہ اس میں میں پزا بنا کے رکھوں گی، تو میں اس کو گریس کر رہی ہوں ہاتھوں سے، اس لیے کر رہی ہوں کہ ابھی مجھے آٹا دوبارہ گوندنا ہے اور اس میں میں مجھے ہاتھوں پہ تیل ویسے ہی لگانا ہے۔ ٺيڪ آ، سو هي گريس ٿي وئي پراپرلي۔ هن کي رکون ٿا سائيڊ تي۔ اوون مان ٻاري ڇڏيو آ۔ هي ڏسو هٿ کي مان تيل هنيو آ ۽ هن اٽي کي مان ٻيهر ڳوهيندم پراپر۔ اس کو اچھی طرح سے دوبارہ گوند لینا ہے۔ ہاتھ پہ تھوڑا سا آئل لگا دیں اور اس کو اس طرح سے گوندیں کہ یہ برتن کے ساتھ چپڪا ہوا رہ نه جائے۔ ٺيڪ آ، ۽ اوون جيڪو آهي مان 180 ڊگري تي گرم ڪري ڇڏيو آ۔ ابھی ابھی میں نے اوون کو ہیٹ کرنے کے لیے رکھ دیا ہے 180 ڈگری پہ، اور جو میری بیکنگ ٹرے ہے اس کو میں نے گریس کر دیا ہے۔ سبزیاں ریڈی ہیں، چکن ریڈی ہے، ہر چیز تیار ہے میری۔ چیز میں نے آپ کے سامنے اس کو کٹنگ کر لیا۔ هي ٿي ويو آهي اسان جو اٽو مزيدار تيار۔ ٺيڪ آ. هاڻي هن کي اٽي کي مان هن ٽاپ تي ئي جيڪو آ ويلڻ سان ويليندم. اسڪو مين اڇي طرح صاف ڪر ليتي هون ٽاپ ڪو، ڦر آٽا اس پي رک ڪي مجھي اسڪو بيل لينا هي. هن کي ڪوئي خشڪ اٽو هڻڻ جي ضرورت ناهي، ٺيڪ هي. اس پي خشڪا لگاني ڪي، سوکا آٽا لگاني ڪي ضرورت نهي هي، ڪيونڪه يه اس مين آئل هي تو يه ڪام چل جائي گا. اور سب سي پهلي تو ابهي مين اس ڪا يه ڍڪن هٽا ليتي هون. ڌوئان جو هي اس مين جذب هو چڪا هي، اس ڪو هم نڪال لينگي. پيالي ڪو يهان سي هٽا دينگي اور ٿوڙا سا ٺنڊا هوني ڪي ليي رک دينگي چڪن ڪو. ها بسم الله الرحمن الرحيم. هن کي اسان ويلينداسي، اس ڪو بيل لينگي هم تقريبن آڌا انچ موٽي روٽي، اور اس ڪو ڪوشش ڪرني هي ڪي اسڪوائر بنا لين هم، ٺيڪ آ. اهو ضروري آهي ته هن جو اسڪوائر يا ريڪٽينگل، ٺيڪ هي، يا تو اس ڪو چوڪور بنائين يا اس ڪو ريڪٽينگل بنائين، تو ميري ڪوشش يهي هوگي. ڪرسٽ بهت زياده موٽا نهي هونا چاهيي، تقريبن آڌا انچ موٽا هونا چاهيي، ٺيڪ آ. سو هن کي اسان پراپرلي ويلينداسي. اچھا چوڪور مجھ سي تو بيلني سي تو چوڪور نهي هو رها، مين اس ڪو ٿوڙا سا کينچ تان ڪي چوڪور ڪر ليتي هون، ٺيڪ آ. سو هي مون سان ويلڻ سان ته چورس ڪونه پيو ٿئي، سو مان هن کي ٿورو ڇڪي تاڻي شيپ ڏيڻ جي ڪوشش ڪيان ٿي ته هي بلڪل چورس يا ريڪٽينگل شيپ ۾ اچي وڃي. اهو ضروري آ، ٺيڪ هي. يه ضروري هي ڪي يه يا تو چوڪور هو يا مستطيل هو، ريڪٽينگل هو. سو مان هن کي اهو شيپ ڏنو آ. هاڻي هن جي مٿان اسان وجهنداسين ساس. پزا ساس بازار ۾ ملندو آ، اهو وجهي سگهو ٿا، ٺيڪ آ، يا ڪيچپ وجهي سگهو ٿا. ۽ مان هن جي مٿان وجهان ٿي چلي گارلڪ ساس. چلي گارلڪ ساس مان هن جي مٿان وجهان ٿي، هن پوري جي مٿان يا مان جيڪو آ پيسٽ ڪندم، ڦهلائيندم چڱي طرح سان. اچھا هي تمام گهڻو ناهي وجهڻو، هڪڙو سنهو ليئر هن پوري جي مٿان ڦهلائڻو آهي، هڪ پتلي سي تهه بس اس ۾ بڇا لي، بهت زياده نه هو ڪي بلڪل اس ۾ سي بهني لگي، تو اتنا زياده نهين ڊالين گي، پر پراپر هن سڄي جي مٿان هي ڪيچپ جو يا جيڪا پزا ساس هجي، جيڪو به توهان جي چوائس هجي، جيڪو توهان وجهڻ چاهيو، اهو پورو ليئر هن جي مٿان اچي وڃي. هاڻي ٽائيم آهي هن جي مٿان هي سڄو جيڪو آهي وجهڻ جو چڪن، سو هن جي مٿان چڪن ڦهلائينداسين. بسم الله الرحمن الرحيم. هي مزيدار چڪن، هن کي پوري کي اسپريڊ ڪرڻو آهي چڱي طرح سان، هن جي مٿان ڦهلجي وڃي اڇي طرح سي. اس ڪو ڦهلا لينا هي جتنا بي چڪن هي هماري پاس. اس مين آپ بيف بي يوز ڪر سڪتي هين، بيف ڪا قيمه، مٽن، جو آپ ڪي مرضي. اگر آپ ويجيٽيرين هين تو آپ صرف خالي سبزيان بي ڊال سڪتي هين اور ڪجھ نه ڊالين، ٺيڪ آ. سو هن جي مٿان هي اچي ويو. هاڻي اسان هن جي مٿان وجهنداسين هي سبزيون، یہ جتني بھی ہمارے پاس سبزیاں جو ہم نے کاٹی تھی، اس کو ایسے اسپریڈ کر لیں گے اس کے اوپر پراپرلی، تاکہ ہر جگہ پہ ہر سبزی آ جائے۔ یہ میں آپ سے کہہ چکی ہوں کہ ٹماٹر میں پانی نہیں ہونا چاہیے، اس کا جوس نہیں ہونا چاہیے، بیج نہیں ہونے چاہیے، ٺيڪ آ. هي جيتري سبزي مون وٽ هئي مان هن ۾ اها چڱي طرح سان وجهي ڇڏي آ. هن کي چڱي طرح ڦهلائينداسين ته جڏهن اسان کائون ته هي اسان جي هر پاسي تي هر سبزي ۽ جيڪو به چڪن آهي اهو هجڻ کپي. یہ ہو گیا ہے۔ اب ہے یہ میرے پاس چیز، ٹھیک ہے۔ اب اس چیز کو ہم اس کے اوپر پھیلا لیتے ہیں۔ 2 کپ میں نے یہ لیا تھا آٹا، میدا، 2 کپ، 2 میجرنگ کپس، ٹھیک ہے۔ اور ایک میں نے پیکٹ لیا ہے چیڈر چیز کا، ایک پاؤ چکن تھا میرے پاس بون لیس بوٹیاں، آدھی شملہ مرچ یا ایک چھوٹی سی شملہ مرچ آپ لے سکتے ہیں، اور اس کے ساتھ ساتھ بالکل ٹائنی سی ایک پیاز، ایک چھوٹے سائز کا ٹماٹر، یہ سب کچھ ہم نے اس میں ڈالا۔ اور اب اس کو چیز کو بھی ہم پھیلا لیں گے تاکہ یہ ہر کونے میں، ہر ہمارے بائٹ میں یہ چیز بھی آنی چاہیے۔ اچھا اب ہمیں کرنا ہے اس کو رول، اب سب سے مشکل پارٹ، ٺيڪ آ۔ سو هاڻي سڀني کان مشڪل پارٽ، هن کي اسان کي پراپرلي رول ڪرڻو آ۔ تڏهن مان چيو ته هن هي اسڪوائر هجي يا ريڪٽينگل هجي. بسم الله الرحمن الرحيم. تو یہ ٿوڙا سا ميري ليي مشڪل مرحله هي، حالانڪه ڪرتي رهتي هين پھر ڀي. بسم الله الرحمن الرحيم. اور یہ والا جو سرا ہے روٹی کا، اس کو ہم اس کے ساتھ چپکا دیں گے۔ آپ یہ سبزیاں اور جو چکن ہے کم ڈالنا چاہیں، زیادہ ڈالنا چاہیں، یہ آپ کی چوائس ہے۔ اس کو اٹھا کے میں چپکا لیتی ہوں اس کے ساتھ۔ تھوڑا سا یہ مسئلہ ہو رہا ہے، لیکن یہ تو اس طرح تو ہوتا ہے اس طرح کے کاموں میں، ٹھیک ہے نا۔ تو اس کو پراپرلی ہم کریں گے رول، اور کنارے بھی اس کے اچھی طرح سے سیدھے کر لیں۔ اب ہم اس کو کاٹیں گے، ٺيڪ آهي۔ هيء ٽري اسان کڻون ٿا، اسان جي جيڪي بيڪنگ ٽري آهي، ۽ هڪڙي ڇري کڻنداسين، ۽ هن جا اسان تقريبن ٻه ٻه انچ ٿلها سلائس ڪنداسين۔ دو دو انچ موٽي تقريبن هم اس ڪي سلائس يهان پي ڪاٽ لين گي پهلي، پھر ان کو اٺا ڪي هم اس ٽري ۾ سيٽ ڪرين گي۔ تو یہ ٿوڙا سا احتياط کا ڪام هي، ٿوڙا سا ٽرڪي هي، جلدي نهين ڪرني، ٺيڪ آ۔ تڪڙ نه ڪنداسي، آرام آرام سان سڪون سان ڪم ڪبو ته جيئن هي اسان جو جيڪي هي محنت آ هيڏي ساري، اها اسان جي ضايع نه ٿئي۔ اب یہ بہت احتیاط سے ہم اٹھائیں گے ایک ایک پیس۔ یہ دیکھیں، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ دیکھیں، اور اس کو ہم سرکل شیپ میں سیٹ کریں گے، جیسے روٹی کے، جیسے پراٹھے کے پیڑے ہوتے ہیں، جس سے اس میں سے جو جو پیس گرتا جائے وہ اس میں ڈالتے جائیں۔ وہ میں آپ کو دکھا رہی ہوں۔ فائنلی ایسے هيئن، ٺيڪ آ۔ سو هنن کي بسم الله الرحمن الرحيم کڻڻو آ۔ ظاهر ہے یہ ٹوٹیں گے بھی، اور اس میں سے جو بھی چیزیں اس میں ڈالی ہوئی ہیں وہ گریں گی بھی۔ اس کو آپ ٹرے میں رکھیں، اور پھر اس طرح ہاتھ سے دبا کے سرکل شیپ بھی دے دیں، اور جو یہاں پہ ان کے مسالے گر گئے وہ بھی اوپر ڈال دیں واپس۔ ۽ ٻي ڳالهه اها ته هنن کي ٿورو ٿورو ڊسٽينس سان رکڻو آ۔ ان کو ذرا ذرا سا ہم نے ڈسٹینس کے ساتھ رکھنا ہے، کیونکہ جب یہ پھولے گا تو یہ ایک دوسرے کے ساتھ چپک جائے گا، ٺيڪ آ۔ ان ڪري ٿورو ٿورو اسان کي پري پري رکڻو آ۔ ابھی یہاں پہ جو کچھ گر رہا ہے اس میں سے، وہ میں سارا اس کے اوپر ڈال رہی ہوں۔ ائين ڪرڻو پوندو اسان کي، ٺيڪ آ۔ بسم الله الرحمن الرحيم۔ تو یہ جو بھی کچھ ہو رہا ہے نا، چیزیں گر رہی ہیں اس میں سے، پھیل رہا ہے، کچھ بھی ہو رہا ہے، سب آپ کے سامنے ہو رہا ہے، تاکہ آپ بھی سیکھیں، آپ بھی دیکھیں کہ اس طرح ہوتا ہے، ٺيڪ آ۔ سو توهان جي سامهون پيو ٿئي نه سڀ ڪجهه، سو توهان به ڏسي وٺندؤ ته ها ائين ٿيندو آ۔ سو ائين پريشان نه ٿي وڃجو ته هاڻي هي ته ٽٽن پيا، ڪرن پيا، ڪو مسئلو نه آهي، نو پرابلم۔ توهان هنن کي سيٽ ڪيو پراپرلي، ۽ جيترو به هتي هن جو ڪري ٿو پيو، چڪن آ، ويجيٽيبلز آهن، اهي سڀ کڻي هن ۾ واپس وجهو، ۽ هنن کي ٿوري ٿوري فاصلي سان، ٿوري ٿوري ڊسٽنس سان اسان هن ۾ سيٽ ڪنداسين۔ هي سڀ مان وجهي ڇڏيا آهن ڊش ۾، ۽ مان هتان هي سرفيس به ڪلين ڪري ڇڏيو آهي۔ اس کو ڪلين ڪر ديا میں نے فورن، اور یہ دیکھیں، یہ اس طرح سے سب جو ہے فاصلے کے ساتھ میں نے اس میں سيٽ ڪر دیے ہیں۔ اب اس کو میں ڊال رہی ہوں اوون میں، ٺيڪ آهي۔ هي ڏسو، اوون ۾ اندر مان وجهي ڇڏيو آهي۔ اوون مان پهريون کان گرم ڪري ڇڏيو۔ هاڻي اسان هن کي گهٽ ۾ گهٽ ته 20 منٽ ڇڏي ڏينداسين۔ 20 منٽن کان پوء مان چيڪ ڪندس۔ 20 منٽ هم اس ڪو اوون ۾ ڇوڙتي هين، اس ڪي بعد ۾ چيڪ ڪرون۔ پورن 20 منٽن کان پوء مان هن کي چيڪ ڪيو هو ته هي اڃا نه پچيو هو۔ ها، زبردست، هاڻي پچي ويو آهي، ۽ مان هن کي جيڪو آهي، ڏسو، توهان ڏسندو، توهان کي نظر ايندو ته هي چيز جا ببلز پيا نڪرن، ٺيڪ آهي۔ سو مان هن جي باهه ڪيان ٿي بند۔ هي ڏسو، ٺيڪ آهي۔ 10 منٽ مان هن کي گرم اوون ۾ ڇڏي ڏيندم۔ 10 منٽن کان پوء مان هن کي ڪڍندم ٻاهر۔ هن کي 10 منٽ ٿي ويا آهن، سو هاڻي مان کي ڪڍندم۔ بسم الله الرحمن الرحيم۔ ۽ پوء توهان سان ڪندم اهو شيئر۔ هڪڙي هٿ سان مشڪل آهي، ٻنهي هٿن سان ڪڍڻو پوندو مون کي۔ سو هي مزيدار پن ويل پزا پچي ويا آهن۔ یہ پزا پڪ چڪي هين پن ويلز، اور اس کو 30 منٹ میں نے رکھا ہے جلتے ہوئے اوون میں۔ آگ اس کی آن تھی، اور 10 منٹ میں نے اوون کو بند کرنے کے بعد اس کو رکھا ہے۔ तो अभी मैं इसको निकालती हूँ, ट्राई करते हैं कि ये कैसे बने हैं। ٺيڪ آ سو پورو اڌ ڪلاڪ مان هن کي رکيو هو جڏهن اوون جي باهه ٻري پئي ۽ ان کان پوء مان هن جي باهه جيڪا هئي بند ڪرڻ کان پوء 10 منٽ ٻيا رکيو آ. فرسٽ ڪلاس مزيدار ۽ هن جو هيٺان توهان ڏسندو بيڪ سائيڊ क्रस्ट هن جو پچي چڪو آهي چڱي طرح سان۔ سو هي مزيدار پنويل پزا تيار آهن۔ مجھي ضرور بتائيگا آپ کو ريسيپي ميري ڪيسي لگي هي، اور اگر اچھي لگي هو تو ميري چينل کو سبسڪرائب ڪرين، ويڊيو کو لائڪ ڪرين، شيئر ڪرين، ڪمينٽ ڪرين۔ ٺيڪ آ، هميشه چوندي آهيان پيار سان کاڌو پچايو، پنهنجي ٻولي سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو۔ انشاء الله وري ڪنهن ٻي ڪم جي ويڊيو سان ملنداسي، تيستائين الله واهي۔